كم يعلقون كرات عزتي وبالكم باكت ما كانوا مالتي نايلهم مع عنطقة إذا خمس خلاقي زي جوي زلوا مالتي ودرافيناهم يوحنس أديم كتشو خلا كنا تحتي مالتي نيش تي إنفورميشن كنفلت بزعبو خا مالتي وكم زي أنت إيجات إيمنا بحكي أنت إيتي رئيتهم مالتي نيردي أو في السيتويشنز تي كتشو خلا ويجل مالتي نيش تي مشالله ديب نيش تي إتويلنا مالتي information كنرينا مالتي بز يوتيوبر زخا مالتي إفراطا انفورتينمنت تبع الشانل مالتي نحبين نكون كتروا تدليكم مالتي بزي أنا رياكشن أبتحت لكم مالتي كيتكم طوعوا مالتي and yeah جن بينه مسايكل تلو تدليكم كا welcome مالتي جن يا نخيل بحوار نرعيها جدما نايزون استجوي سنة بوان فتحي ويدما معلب كيرخبا لومي مشاتون تواسايت اديام سبحاتو كاب تقامن برغزا توچويا توسيد اللام دركوا كاب تجوي لعلي فركم عفتغير اللام نزي استعزل فعل غزا دما درافاينهم يوحنس مسته بزعبا اتي زنبر كنتاتن بزعبا دقوم زلو كنتاتن حساب يقولالو لو تلستو حيناركم قريبنا لنا حساب موداتا حبيركم اصنحو سناي صانحيت أنا يرتاوي يحبني خايف تراوي مخاني حجي أنا زغيرو نجار يلا حجي ولا أنت زغلك غيرونا يكيرني عيدلني يغير السون ترى أخوينه بزي أنت أخوينا مسألوني يقتلوا إذا حزنا زلنا سومن نسند دوان إرترا كاب هيوتهم ملو بتعمي زخفت سومن كم تخون ترتر يقولون نيعتدما أب السومن اللي حاموش سنة دوان توسيدو مالو زوم سنة وازيوم فتح زي بلون أبزي بوتا لو زي بحالو أبزي فلتو وعدي آتيوم تغيرو مالو لك كم تكونوا إرتراويز غبرو كاب هاجروم كحلف الليلم بموزعون أبادي سهوا كوينم دما صرحو منا صرحو كنوبرو بمحتاتون أبتي 4 كيلو نجس زلو منجستجن صرحي تقولون بمبال هاب منبرغ زوم أخافيو نابزي فلت بوتا وسيدو مالو أنا بتعمز جرمني إثيوبيا ديمقراطية هاجرات بحال نجرجن إثيوبيا ليبيا كوينا زلام قبل ليبيا دا أمبر بزح حساب تقاتلوا بزح حساب أبح زي منجستي جيروا مالتي سريم زلزلو كوميدي زلزلزي منجستي خمس جيروا زلزلو ويس تي ميليتار ديمكم جيروا زلزلو كفلو تسلا زي دليل طرحي مالتي السودي تعلامه ريت أليو ناتبها لكورير سمع أمبر إثيوبيا كم زي عين الزوار دسرح تسرح هاي حاسبة يفلت إن هجين بتعمي زوار دسرحتي سرحلو منجستي إثيوبيا نزوع لذي وعيلو ويس قل سبعة يوم كم زي جيرهم كاب من برجزهم زوستو ومزلو أي فلتنان نجرجن أب إثيوبيا أب كتما دسابة حق كم زي لم نفس وقف شبطن كاران زو إزر كم زلون حقي كم زي لم بولايس كم زي لو إتا كتما تأتا كم زي اللي يزحبر لازلو كل وات مو زيادة أما أمريكا تغيرها بلوني ولك انتهي زقات مزلو تناتهم بريزيدنت مندي تي أبي دكتور يكونون انتهي جيرونا زعد زي انتهي زقات مزلو وات بوليس كأ يلا شبوتن كران حيزو إزر كله نزر خبو سب زي بولو زبحال سب كله قرشي حابنا نابلو زلو حابل يكون ورق يكون بر يكون إنا من طولي يمسخر زلو لكع كمتي فنان زولو أب أديس أبا زيوم أولا سنة أواوين كوينهم أب بيديا سلين نريهم كمزي توسيدهم إنا بلنا انت لعلنا يوم توم أب أديس أبا كيدهم إنا سرعو زحفتهم إرتراوين دحنا أتاو زلوهم إرتراوين كله زي نتحفظ يمزو سر زلو مالتيو إزوم سبا زيوم فتحي كرفبو ألوهم فتحي كرفبو دما نحنا إنا دمسك نقونم نقبع مالتيو حجي أديام كبرت ويدما صابور نبلادنا ويكعات تدرس سعدو نبلادنا ازي كخون زخالت نساتهم اب ميديا ويكع اب ناي تلفزيون سكرين سلنريومي وشت غنادو بزحات اب ميديا زيوت نغادو لو ارتاوان كينو نغادو لو حوالا صرح لو بقى ماكينا زلو كل يزو سدلو مالتيو ازي دما ግለሰብ ወሲድዎ ኮን ይخل ወይ ድማ መንግስቱን ወሲድዎ ኮን ይخل ምክንያቱም መንግስቲ ምስትናይ ኤርትራ መንግስቲ ፈጢር ወዘለ ፍሕፍሕ ብውስተል ዓለብ ብዙሓት ሰባት ከም ሰለልቲ ኮይኖም ኮን እዮም ሓበሬታ ይብለው ኮን እዮም ብምባል ብዙሓት ያኣስርሎ ማለት እዩ እዚ ክገብሮ ዝኸኣለ ብፍርሒ እዩ ምክንያቱም ቀይሕ ባሕሪሉ ኣየዋፀሊሉ ብዙሕ ነገር ኢሉ ግን እዚ ሲን ንምንታይ ንሲቪል ሰባት
يأكوهم الله إزي مستا حاجر مستا إترا زلاي زيهم سبات وصو خاب إترا بيتر لايف لهم وصو أو يشرحوا ينبرلو أب إثيوبيا سو إترا وان يخون سجا حجيلكم نسيفيل إني سبات كم ذو مقوارهم طعم حماقي طعم زين إثيوبيا تحت خنت خيز الله خيز قلت أكاز الله جن ካልኦት ተኾይኖም ግን ብሜላ ብስም ናይ መንግስቲ ገይሮም ተጠቂሞም ዝሰርሑ ተሃልዮም ካልእ ሕተይሱ ግን መንግስቲ ተኾይኑኹም ዝገብሩ ዘለዎም ምስ ናይ ኤርትራ ሕጂ ፀገም መፅዎ ዘሎ እዚ ብጣዕሚ ገይገይ ኣየዋፅእ ስለ ዝበለ ሕጂ ኣብዚ ዘለው ኤርትራውያን ክትቁኖም ኣለኒ ዝብል ሓሳብ ይሓስዩ ወይ ድማ ብግለሰባት ደረጃ ይውሰድ ከም ዘለው እዩ እቲ ዘለና ሓበሬታ ማለት እዩ ሕጂ ኣድያም ስብሓት ተወሲዳላ ጽባሕ መን ከም ትውሰድ ኣይፍለጥን ምክንያቱ ትማሊ ብዛዕባ ክብረት ድምፂ ነኾን ናይ ፀኒሕና ኢና ሕጂ ድማ ኣድያም ተወሲዳላ ጽባሕ ከመን ዝብል እዩ ስለዚ ንዞም ኤርትራ እዚኦም ዋስትና መን ይዘልና ድሕንነቶም ከመይና ክንሕልወድ ግባእና ዝብል ክንሓስበሉ ይግባእ ማለት ኩላትና ከም እንፈልጦ ኣድያም ስብሓቱ ኣብ ኣዲስ ኣበባ ትካል ኣለዋ ናይ ፋሽን ትካል ኣለዋ ኣብ ዝሓለፈ ወርሒ ሪናዮ ኢና እናመረቐት ከላ ማለት እዩ እዚ ትካል እዚ ኣብ ኣዲስ ኣበባ እዩ መቐመጢ ጌራቶ ዘላ ምክንያቱ ኣብኡ ፅቡቅ እዩ ዝኸውን ፅቡቅ ድሕነት ክህልዎ እዩ ብማሊ ሓሲባ ምስለኒ ሕጂ ግን ትካል እያ እናሰርሐታ ምሸት ናብ ገዛኣ እናኸደትን ከላ እዩ ደረጃ እናወፀት ከላ እዮም መፂኦም ብዘይተፈለጡ ሰባት ሲቪል ዝተኸደኑ እዮም መፂኦም ወሲዶማ ማለት እዩ እዛ ጓል ካብቶም ኣብ ኣዲስ ኣበባ ዘለው ኤርትራውያን ብሃብቲ ደረጃ ዝሓሸት ዝተባሃለት እያ ክረኽበላ ንኽእል ኢና ብዙሕ ገንዘብ ክንልዋ ይኽእል እዩ ብዝብል ሓሳብ እዮም እዛ ጓል ሒዞማ ዘለዉ ማለት እዩ ብግለሰብ ደረጃ ብመንግስቲ ኣይተፈለጠን ነገር ግን ውዒሉ ሓዲሩ ካብ ምፍላጡ ዓደይ ይውዕልን እሱ ቀሲልና ሓበሬታ ክነብለልኩም ኢና ማለት እዩ እቲ ዘሎ ኩነታት እቲ ዝነበረ ኩነታት ድማ ደቆም ከመይ ኣለዉ ዝብል ድማ ደራፋይ ንሆም ዮሃንስ መስተ ንእሽተን ሓሳብ ሂቦ ኣሎ እቲ ሓሳብ ኣብ ናይ ፌስቡክ ፔጅ ይፅሒፍዋ ዘሎ እታ ፌስቡክ ፔጅ ዝፀሓፋ ናባኹም ናብ ኩራት ተኸታተልትና ብዘይ ወሰኽ ናባኹም ክነብፅሓ ኢና ማለት እዩ ክሳብ መወዳእታ ሓቢርኩምና ፅልዑም ንሆም ዮሃንስ ኣብ ናብ ፌስቡክ ፔጁ ከም ዝስዕቢሉ ይፅሒፎ ዘሎ ክቡራት ኣድናቕተይን ፈተውተይን ቤተሰበይ በፂሕኒ ዘሎ ሓደጋ ወይ ከዓ ዋዲቓ ከምዚ ኣብ ሶሻል ሚድያ እናሰማዕኹሞ ዝፀናዕኹም እዩ ኣነ በርግጥ ምስ ሰበይተይ ብሓደ ኣይነብርን ኣነ ናብዚ እየ ዝንቀሳቐስ ብዙሕ ቦታ እየ ዝንቀሳቐስ ነገር ግን ሰበይተይ ትካል ስለ ዘለዋ ኣብ ኣዲስ ኣበባ እያ እናሰርሐት ደቃ ተመሓድር ዝነበረት ማለት እዩ ሕጂ ድማ ካብ ስርሓ መሽያ ናብ ገዛኣ እናኸደትን ከላ እዮም ኣብ ጥቓ ገዛኣ ብዘይተፈለጡ ግለሰባት ተወሲዶም ኣለዉ ንሶም ድሕንነት ኢና እዮም ዝብሉ ግን ዘርአይዋ ታሲራ ናይ ድሕንነት እዩ ድሕንነት እዮም ኣይኮንን ሓቢርና ኢና ክሪኦ ማለት እዩ ሕጂ ግን ብዛዕባ ደቀይ ኣብ ቀረባ ዝፈልጦም ኣብ ኤርትራውያን ስለ ዘለዉ እቶም ደቀይ እውን ምስኦም ንክወስድዎም ምስኦም ንክሕድርዎም ገይረ ሕጂ እውን ምስኦም ኣለዉ ብቀረባ ዝፈልጡና ንክልቴና ንኣድያም ይኩን ንዓይ ቀረባ ዝፈልጡና ሰባት ስለ ዘለዉ ንሶም እዮም ወሲዶሞም ዘለዉ ደቀይ ደሓን እዮም ዘለዉ ንሳ ግን ገና ኣብ ምፅራ ኢና ዘለና እንታይ እያ በዲላ እንታይ ገበን ሰሪሓ እዩ ወይስ ሱቅ ኢልካ እዚ ክፋድ እዩ እንታይ ከም ዝኾነ ኣይፈለጥናን ነገር ግን ምሳል ፀረይና ብኩሉ ሓበሬታ ጥሉል ሓበሬታ ክሳብ ንበኩም ብዙሕ ናይ ሰባት ወራ ኣይትስምዑ ኣድያም ስብሓት ግን ተወሲዳላ ብርግፅ ግን ኣብ ቀረባ ግዜ ክነፍትሓ ከም ዝኾንና ኢና ቃል ክነኣትወልኩም ንሆም ዮሃንስ እምበር ክስክብራት ተኸታተልትና እታ ፅሑፍ ነዚኣ ትመስል ነይራ ስለዝተኸታተልኩምና ብጣዕሚ ኢና ነመስግን እዚ ዘጋጥም ዘሎ ብፍላይ ናይ ኤርትራውያን እዚ ዘይግበር ሕማቕ ብፍላይ እንደይ ንገንዘብ ኢልካ ትገብር ታለኻ ከምዚ ናይ ህይወት ሰብ ከምዚ ጌርካ ክትገብር ብጣዕሚ ፑር እዩ ሕማቕ ናይ ሓቂ ሕማቕ ግን ኣዮብ ንኩሎም ንፀልየሎም ብዓቕምኹም ቲክቶከር ሊኻ ወይ ዩቱበር ሊኻ ብዘለኻ ሼር ፖዚቲቭ ክብር ንፀልየሎም ማለት እዩ ነዚኦም ብስሞም ማለት እዩ ከዝ ካልእ ዓቕምና እዚያ ተዓቕምና ኢኖ ከዝ ንፀልየሎም ስድራ ቤቶም ንፋሚልኦም ማለት እዩ and ወላ ንስኹም stay safe and thank you so much ንዝረኣኹምኒ and see you next time ላይክ ተዘገበርኩም ትፀሉን እዮም እዚኣ ፍሬንድል ቻነልስ ላይክ ዘገበርካ ስለምንታይ ላይክ ግበር ወይ ግበሪ